اے ویور ہن، اے ویور ہن، او وی سامݨے ویور کھڑن تھئے تے موبائل کن تے رکھی ٻیٹھے وے۔ او سامݨے چھوٹا ٻال آیا کھڑا وے، چھوٹا ٻال، او چھوٹے ٻال کوں کپڑے۔ پکی جو کیتی ہے، پکی او میکوں ہوں ݙسے نے، میں ہوں۔ اس توں بعد اتھوں ہک نکا جیہا ٻال ہے، میں ٻال کوں پچھاݨ ہی نہیں سڳیا۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سارے پچھوں ݙیہدے پئے۔ اوئے یار، توں اڳے آ ڳیا، بڑے پروٹوکول اس نوں۔ اے ساݙا کیمرہ مین صاحب واپس آ ڳیا ہے۔ پچھلے ولاگ تساں ݙٹھا ہوسی، اساں کوں ریسیو کیتا، حالے تک گھر نہیں سی نیتا۔ او میں ولاگ اینڈ کر ݙتا کیونکہ او ولاگ لمبا تھیندا پیا ہئی۔ تاں میں کہ نویں ولاگ تے تہاکوں ریئیکشن ݙکھانے کہ تقریباً کافی ݙینہواراں دے بعد اے ساݙے گھر ویندا پئے۔ اور قد وݙا کیتی آندے۔ ہاں، جو نہیں ہار آندی۔ ہݨ ساݙا کیمرہ مین جیڑھا نا قد اچی چھکیا ویندا ہے۔ اوئے مرے، توں کس دے کن اچ پھمبے ٹھوکی کھڑے؟ اور اے ہار تیں نہیں پاوݨا، اے کوں پاوݨا، ساݙا اے ویلکم، ایندا ویلکم اساں کرݨا ہے۔ اچھا، اس ہار پائے ہوئے نا، انج لڳدا پئے او ٻکری دے نکے بچے نوں نا گھنگرو والے پٹے پیندے ہاسے، او بچونگڑے نوں۔ میں کہتے جی میں کتے دے ڳل پٹا ہووے۔ آؤ، آؤ بھائی جان، آؤ، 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 بسم اللہ کر کے تساں آؤ۔ اے ݙیکھو کھوتی ریڑھی تے ڄلدے، پچھوں کھوتی ریڑھی وی کھڑی ہے تھئی۔ اچھا، چلو، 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 بسم اللہ الرحمن الرحیم۔ ویور، ہݨ نا سب توں مین ریئیکشن جیڑھا نا، او ݙیکھݨ والا ہوسی رضوان دا، کیونکہ رضوان، تہاکوں پتہ ہے، او ساݙا ہے تاں بھرا، لیکن وچوں وچوں او اویس دے نال ہے پیا، یا وچوں وچوں تساں کوئی شیطان ہی آکھ سڳدے وے۔ او کیونکہ نہیں چاہندے ماما مادہ تے او کہ انہاں دی صلح تھیوے۔ او چاہندن کہ اے ہر ٹائم ایویں لڑے بھڑے راہون، جیویں ساݙے اختلاف رہن، کیونکہ شیطان دا کم ہوندا بھڑاوݨا۔ جیلے او ݙیکھسی نا کیمرہ مین کوں، بھائی واپس آ ڳئے، او آکھسی، میں آہدا نامی تہاکوں، میں آہدا نامی تہاکوں، اے واپس آ ویݨا ہے۔ ہاں، بالکل ایویں ڳالھ ہے۔ نہیں، پتہ ہے رضوان دا پہلا کیا ہوسی سوال میرے کولوں؟ ہاں۔ پہلے میں ݙیکھسی، آکھسی، اوئے توں میرے 5000 ݙیوݨ واپس ݙے۔ اچھا، تیں اوندا 5000 ݙیوݨا ہئی؟ جی ہاں، ݙیوݨا ہے۔ اوکوں میں آکھیا ہئی، میں کہ توں اسد دا جیڑھا 5000 گھنݨا، توں میرے کولوں گھن گھن، تاکہ اسد جیڑھا چلا ڳیا نا، ہݨ اوکوں توں پچھوں بقائے 5000 نہ منگ۔ تے ول او ولائی تک میسج کیتی رہ ڳئے۔ کالاں کیتیاں اتنیاں ان نون نمبر توں، میرے پیسے ݙے، میرے پیسے ݙے۔ میں ول توں کیا آہدا میکوں؟ میں کہ بھائی کولوں گھن چا کے، نہ میں تیرے کول گھن۔ اچھا، میں کہ ݙینا تیرے کول۔ اے جیلے آسی ول تیرے کول پیسے ہݨ منگسی، کیونکہ رضوانی جیڑھا نا تیکوں پتہ ہے وی اوہی شکرا ناک۔ نکلدا، کل رات آیا گھیو گھنݨ۔ اچھا۔ گھیو ہے 490 روپے دا، 10 روپے بچے نوں کوئی 10 روپے ولا ݙے میرے۔ بقایا گھن کے 10 روپے۔ او بابا، روپیہ کہیں کوں بخار نہ ݙیوے۔ ٻال کھڑے کچھ ہے گھنڈے، کوئی نہ کاکا، میں نہیں ݙیندا۔ ویور، اتھاں کریندے پئے اپݨے ولاگ دا آغاز۔ جنہاں اڄݨ تئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں مارا، مارو چینل کوں سبسکرائب۔ تے ولا شروع کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ او کیمرہ مین آ ڳئے۔ ہاں، کیمرہ مین آ ڳئے، بڑا مل تاں سہی کوں اللہ دا بندہ۔ ہاں، ݙیکھ بڑا توں اݙے ڳئے، نکے نکے ٻال ہی جیڑھا نا۔ محبت ہے۔ ہاں۔ کیمرہ مین آیا۔ ہائے۔ کیمرہ مین آ ڳیا۔ خوش ودھ ہے۔ اے ہار کائیں پوا؟ اے ہار اساں پر پروٹوکول ݙتا سے بڑا بھی تاں دوبارہ بعد جو آندا۔ منہ تاں ہݨ چوئی ورگا تھیا۔ ہاں، منہ چوئی ورگا تھیا۔ گیٹ بند کرو یار۔ ݙیکھ نکے نکے ٻال ہی آہدن کہ جیڑھا نا کیمرہ مین واپس آ ونڄے۔ چیک کر توں محبت چیک کر کیمرہ مین۔ کتھے ابو ہے کتھے؟ او ابو آ ڳئے، ابو آ ڳئے۔ کافی ݙینہاں دے بعد گھر کھلیندا پیا، بڑی خوشی تھیندی پئی ہے۔ خوشی تھیندی پئی نا، ݙیکھ ہے نا۔ اے کھڑے، کھڑے، پروٹوکول ہے، پروٹوکول ہے، بسم اللہ۔ آؤ مہر صاحب، کیمرہ مین آ ڳئے سر۔ آؤ بھائی جان۔ السلام علیکم۔ بسم اللہ، بسم اللہ۔ آؤ کیا حال ہے؟ بیٹا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ تساں دے تیرا بھتریجا نہ آسی۔ نہ، نہ، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ ہیں؟ آ ڳئے۔ او السلام علیکم، کیسی ہو میری جان؟ ٹھیک ہو؟ بھائی، ݙاݙے نال یاری ہے، ݙاݙے۔ اچھا، اچھا، اچھا جی۔ السلام علیکم۔ السلام، میرے سوہݨے، بڑے ݙینہاں بعد آئے اڄ تاں۔ کیوں ناراض تھی ڳیا میں؟ اے چھوری دی کر ناراض تھی، جیویں چھوری ناراض، ایویں میری رانی ناراض نہیں تھیندی جیویں اے ناراض تھیندا ہے۔ کٹائی تاں ناراض ہی توں تھی۔ ہاں، اے اچھا، پہلی ناراضگی اے ہے۔ اویس کوں کٹے، ایہے لڑے ایہو ہے، بھڑے ایہو ہے اور ناراض ایہو آوے اور منیندے سئیں کوں ودے ہیں۔ پہلا بندہ ہے۔ او کجھ من ہے، پچھا کہانی تے تیکوں پہلے منا کے۔ اویس۔ میں کٹا ڈھیر تے میرے تے گالیاں زیادیاں تھیاں نا۔ نہیں تے ماری تو کہیں ہے بندہ۔ گالیں دی فکر نہیں کرینی، جݙاں ایں معاملے وڑ ونڄے نا بندہ، گالیں ول تھیندیاں رہ ویندیاں۔ ہاں نا۔ گالیاں مزید ڈھیر ہن پہ تک۔ کوئی ڳالھ نہیں، برداشت کریندے، جوان بڑا کجھ برداشت کریندے نے۔ ہاں نا۔ ہݨ چلو مبارک ہووے ڈھیر ڈھیر شہزادی۔ خیر مبارک، خیر مبارک سئیں، واپس ویلکم تھی۔ سر جی، اتھاں توں جے لڳے چینجنگ کر ݙتے تے بھائی جان۔ ماشاءاللہ، ایݙو ویور ساݙے ٹھیکیدار صاحب جیڑھا نا، تہاکوں میں ݙکھاواں ذرا ساݙے جیڑھا پہݨ دی جگہ ہے چھپر، اوندی کیا لک بݨائی کھڑن، اے چیک کرو۔ حالے پلاسٹر کریندے پن، مزید لک جیڑھا نا، اے اوں والے نکلسی۔ اے جیڑھے پودے ہن نا، ابو جان، اے پودے نا سارے ساکوں پٹ کے تے ٻاہروں لاوݨے پوسن، کیونکہ اتھاں انہاں کوں دھپ نہیں لڳݨی اور اے سارے مر ویسن اتھاں۔ او مردے تے نہیں تے بھل لہذا اتھاں جگہ تھوڑی تھیندی۔ جی ہاں، اور اس توں بعد اے پودا جیڑھا وݙا لڳا کھڑا ہے نا، اے وی پٹݨا پوسی۔ نہ، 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 نہ۔ کیوں؟ اے ݙٹھے پھل ݙے، پھل ݙے۔ ایندے تے ابو جان پھل تاں لڳا کھڑا ہے، لیکن اے اتھاں جیڑھا ہے نا، اے ݙیکھو، اے ویور ݙیکھو، ایندے تے نا اے پھل لڳا کھڑا وے۔ بسم اللہ، بسم اللہ، پٹ کے ݙیہدے ہیں۔ اے نا چیری دا پودا ہے، چیری۔ اے تیرا نا کھٹا ہے مرو۔ اے تھارے پکیاں توں پہلے گارڈ کھا ویسی۔ بھائی جان، اے چیری نہیں، آلو بخارا ہے۔ آلو بخارا نہیں۔ آلو بخارا ہے۔ سر، یہ آلو بخارا ہے۔ لڳدی تاں، ہاں، ہاں، آلو بخارا لڳدا۔ کھٹے the feeling آندی نا مٹھے the feeling آندی ہے، لکھو۔ کھٹا بڑا ہی وے۔ اوݙے ابھی علی شکھاندی پئی۔ کھا بھیا، کھا۔ کھا، ہاں، کھا۔ کھا، چک مار۔ کھا، ایندا منہ ݙکھائے، منہ ݙکھائے جلے کھاسی۔ کھا۔ ابو تساں گھنو، ݙکھائے جلے کھاسی نا، ایندا منہ ݙکھائے، منہ ݙیکھݨ والا ہوسی۔ کھا چا۔ اے ݙکھائے ایندا منہ جلے کھٹی کھٹی لڳسی نا، منہ ݙکھائے، منہ کیویں بݨدا ہے۔ کھا۔ ری ایکشن کیویں بݨے؟ میرے بچے دا۔ ہاں؟ کیڑھی شے؟ خواجہ میکوں ٻئی پٹ کے ݙے۔ اوئے توں اے حرام دا مال نہیں سارا پٹ پٹ کے ضائع کیتیا۔ ہاں جی۔ مارس چا، ہتھا کر، ہتھا کر، ہتھا کر۔ مارس، مارس، توں ہی ہتھا کر۔ توں ہی ہتھا کرس۔ بھیا جی، میں پہلا بندہ ݙٹھا ہے جیڑھا تھپڑ ہی مار کے روسی ہے۔ ایویں نا؟ ہاں، تھپڑ ہی توں ماری کھڑا، ایہا ڳالھ ٹھیکیدار کریندا پیا بھئی، ایہو پہلا بندہ ہے جیڑھا روسے ایہو ہے، تھپڑ ہی مارݨ والا ایہو ہے، لڑݨ والا ایہو ہے پیا۔ یک یک میں تھپڑ ݙسے، پر جیڑھے میرے زیادتیاں تھئے ہن، او کہیں کوں نہیں ݙسدی۔ یار، کیڑھی زیادتی؟ اللہ معاف کرے، یاراں دے وچ چھوٹے موٹے مسئلے مسائل تھی ویندن، پیسے لیٹ وی تھی ویندے رہندن۔ ایندا مطلب اے تاں نہیں تھپڑ مار ݙیویندا نا بندہ۔ اوہی میرا یار ہے پیا، حالے ناراض ہے، حالے منتاں کریندا کھڑا ہوندے۔ گھر وینا، او ملدا نہیں۔ ہاں، جیندے پر کڈا منہ تاں ہݨ تاں ٹھیک ہے۔ توں تھپڑ مارݨ لڳ ڳیا وی سوچاں نے کدی او تیرا پیار وی آئی۔ ہاں، ݙیکھ نا، ویسے ساݙا یار تے ہئی، اے تاں منے نا۔ یار ہئی پہلے آئی، میں لیکن ہݨ ہی یاری بحال کرنی ہے، اساں کوں راضی کرنا ہے، انہاں کولوں معافی منگݨی ہے۔ اے تاں میں ڳالھ پہلے ݙساں چا، صلح انہاں نال کرنی ہے، کیونکہ توں ہی میرا بھرا ہے، اویس کوں میں چھوڑ نہیں سکدا، اوہی میری جان ہے پیا۔ میری ڳالھ ہو، معافی میں نہیں منگدا۔ معافی تیکوں منگݨی پوسی، او میری تیرے نال ڳالھ ہی کوئی نہیں، میری ڳالھ ہے پئی ابو دے نال۔ تے لہذا اس وجہ توں ابو آکھیا یار، تساں آندے کوں کݙے چا کݙے، اے سب آسوں حال کریسوں، کوئی تساں جو تھڄوں آوݨ نال ہی جیڑھا نا، تھڄوں ݙاند دی کھوہ تے جویندے پئے ہو، 12 پورے کر ݙے وی۔ چلو، چلو، وت نہیں کر، حالے کوں ٹائم ݙینے، ٹائم ݙیوݨ دے بعد جیڑھا نا، پچھے انشاءاللہ صلح شلح تھی ویسی، ہے نا؟ صلح تھی ویسی۔ ہیں؟ ایندی جا تے کوئی ٻیا بندہ تیار کرو، معافی منگݨ والا۔ کہ بھائی جان، کٹیا ہی اے، بھڑیا اے، بندہ ٻیا معافی منگ آوے۔ اوکوں مطمئن کر گھنسوں، وسیب دا اے کاوڑ ڳیا تاں ول او ڳالھ ہے۔ اچھا، میں تاں ایندی جگہ تے معافی منگدا ہاں۔ او نہیں معافی گھندا نا، او آہدن او بندہ ٹر کے آوے۔ او ضد والے، او تیری معافی نہیں گھندا، او کہیں ٻئے دی معافی ݙینے، اوکوں مطلب۔ پیسے حالے ݙتے کون تہاکوں؟ ہیں؟ پیسے ݙتے کون حالے تہاکوں؟ ٹھیک ہے، توں رولا پا کے توں میکوں پیسے ݙیوݨ آندا پیا بھائی۔ او میں نال الواوݨ چھوڑ ڳئے، میں نال ٻولݨ چھوڑ ڳئے، میں نال او تعلق چھوڑ ݙتا ہے۔ اوندا وݙیرا وی میں نال الواوݨ کوں راضی کائنی، اوندے پورے بھرا، اوندے چاچے وی میں نال الواوݨ کوں راضی کائنی۔ توں آہدا پیسے۔ اویس دی غیرت کونی۔ لڑائی تھی ڳئی تے پیسے تے واپس ݙے جا۔ ہاں، توں ٹھیک ہے، تے پیسے ایویں گھنی نا، جیویں اڳلے کوں تھپڑ مارو، اڳلا پیسے ݙیندا ہے۔ اڳلا توں انا تے آ ڳیا، توں غصہ ضد کیتی کھڑا ہݨ۔ اس ٹائم ویور گرمی دی شدت کافی زیادہ ہے پئی، اساں لہذا چپ کر کے ڄل کے اے سی آن کرینے اور اے سی دے ونڄ کے ٻہہ وینے۔ ویسے جتی پئی ہے تھی، میکوں لڳدا اے سی دے اتے کوئی بندہ ٻیٹھے تھیا۔ ونڄ کے ݙیہدے کون ٻیٹھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے جیندا رہسیں، کیا حال ہن؟ اے سی بند کھڑے تھیا، کھڑو اے سی آن کرینے۔ یار گرمی تے پئے تھے اللہ دا بندہ۔ بسم اللہ، کھڑ اے سی آن کرو، اے بسم اللہ۔ ہاں جی، اے سی آن تھی چکا ہے۔ پنکھے کو کر دیتے ہیں ہم بند، کیونکہ اے سی کی کولنگ پہ مزہ لیتے ہیں۔ بسم اللہ، اس کو اوپر رکھ دیتے ہیں۔ چلو جی، ایݙو ابو تے میری تصویر چیک کرو، بڑی پرانی تصویر لڳی کھڑی ہے۔ یہ ہم کو سمجھا دینا، ریموٹ لے ہیں، اس لیے میں نے اس کو چلایا نہیں ہے۔ اے سی کیسے چلاتے ہیں؟ اے سی تاں تیکوں چلاوݨا نہیں آندا، اتنا آسان ہے پیا اللہ دا بندہ۔ بسم اللہ، اے تیکوں میں ݙساواں، ایݙے ݙیکھ۔ ایندے اتے سب توں پہلے ریڈ بٹن ہے نا، جی اے ہاں۔ جوں ہی دبیسو اے سی آن تھی ویسی، ولا دبیسو آف تھی ویسی۔ اوکے کر۔ اے بٹن ہے، ایندے نال تساں جیڑھی ہوا ہے نا، او تلے اتے کرنی ہے۔ مطلب اپ تے ڈاؤن۔ اپ تے ڈاؤن، مطلب تساں چاہندے ہو نا ہوا اتھ آوے، تاں بھائی جان تساں جیڑھا نا اے دباوݨا۔ اگر تساں چاہندے ہو ہوا سڄے کھٻے ونڄے تاں ول اے والا بٹن دباوݨا۔ ٹھیک ہے۔ ایندے نال ٹمپریچر گھٹ ودھ کر سکدے ہو تساں، ٹھیک ہے، اور اے سی آن آف مین چیز اے ہے پئی۔ بھائی جان، تیرے آوݨ دی خوشی دے وچ میں اے سی لوا سٹیا ٻیٹھا۔ چیک کر۔ چینج کر چھوڑیا میں۔ بھائی جان، ترقیاں تھی ڳئن، ترقیاں۔ بیٹھک دے وچ اساں آکھیا ساݙا کیمرہ مین آندا پئے، بھئی ایندے واسطے سپیشل اے سی ہووݨا چاہیدا۔ پروٹوکول چیک کر۔ پورا لکھ روپیہ سالا اے سی دا۔ ہاں جی، بھائی جان خرچے تھی ڳئن بھائی جان پورے۔ اساں نے ساݙی جیڑھی ٹیم ہے ہݨ او جیڑھا نا گرمی تے نہ ٻاہوے، او پورے اے سی دے ٹھڈی ٹھار کول تھی ونڄے تاکہ انہاں دا دماغ گرم نہ تھی ونڄے اور آپس نہ لڑن کم از کم۔ کم سارے تھی ڳئن، ہک کم رہندا پئے۔ کیڑھا؟ میں پیسے گھن۔ اوئے پیسے گھن اوئے اوئے۔ خدا دا نام۔ ابو آکھے، ابو آکھے گھوڑی چھاں تے ٻدھ ہالے۔ او ابو ڄاݨے تے توں ڄاݨ، ٹھیک ہے؟ صلح وی ابو کراوݨی ہے، معافی وی تکڑو ابو منگاوݨی ہے۔ پروٹوکول اگر اینوں ݙیݨا ہے تاں پورا پورا ݙیݨا ہے۔ ہار پوائن۔ جی ہاں۔ گھر ونڄو، مٹھائی والا ڈبہ چا کے لیا، مٹھائی دی خوشی کھاوݨی۔ سر، او مٹھائی ہݨ اس کھواوݨی۔ میں ہار وی پوا ݙتے، پروٹوکول میں ݙے ݙتا، مٹھائی اس دا حق بݨدا ہے۔ بالکل ایویں ڳالھ ہے، مٹھائی کھوا۔ مٹھائی میں کھواوݨی، میں کوں پیسے گھن۔ میں کوئی لکھاں روپے ولا پیسے دی ڳالھ ہے، ولا تے ڳالھ سمجھی۔ پیسے میں تیکوں پہلے آکھیا ہئی، پیسے میں تیکوں جیبوں ݙے ݙینا، پیسے میں تیکوں جیبوں ݙے ݙینا۔ اویس نال تیرا لین دین کلیئر، پیسے میں تیکوں 28,000 ݙے ݙینا، ٹھیک ہے؟ 28,000 کتنی ہے؟ میں چاچو نال ڳالھ کرینا۔ ہاں، توں ابو نال ڳالھ کر، پیسے دی حال ابو نال ڳالھ نہ کرنا، ابو آکھسی پیا۔ ہݨے آئے تے آوݨ نال ہی پیسے دی ڳالھ کرنا، تھوڑا صبر کر ونڄ۔ اُٻالا تھی نہیں، اتھاؤں تاں تیݙا ساݙا اڳے رولا پئے۔ اُٻالا نہ تھیا کر، ذرا کنٹرول رکھیا کر خود کوں۔ اوکے، ہݨ ذرا ٻہو، اے سی دی ذرا ہوا چا گھنو، اتنی دیر وچ پچھے ذرا موسم ٹھنڈا تھی ویسی، ماحول ٹھنڈا تھی ویسی، پچھے اڳاں جلسوں۔ دماغ ایندا فریش تھی آوے نا، کوئی جے اے حالے گرم ہے۔ ہاں، حالی گرم ہے نا۔ الگ جی۔ ہاں جی۔ ایسی تساں لوائے مٹھائی دا درجن اساں دے کیوں جو لکھاں دے خرچے تساں کیتے ہوئے، 400-500 دے کرے۔ ہاں، خرچہ مٹھائی دی حق بݨدی ہے، مٹھائی کھواوے۔ بندہ بݨنا چاہیدا، بݨنا عدیل دا۔ ہاں، یا عدیل کھواوے یا اسد کھواوے، کیونکہ بھائی، میں تہاݙے سامݨے لکھاں دے لکھ لا کے اے سی لوائی بیٹھا، اوکوں گھن آیا اور مٹھائی تساں کھواؤ۔ اور اٹھیا۔ اس بعد مٹھائی گھن۔ 50 روپے دی مرے کیڑھی مٹھائی آندی ہے؟ یار، ڳالھ سݨو۔ 50 روپے دے اوئے، ڳالھ سݨ۔ ویلا منڈا، اتھوں 10 روپے دا سٹا پٹرول، چوک تے لڳا ونڄ، اتھوں ونڄ کے 40 روپے دی مٹھائی گھدی ہے، جتنی ملے گھن کے تے آوݨ۔ کھڑو، ویور، میں ذرا ایندا سافٹ ویئر اپڈیٹ کر کے نال تہاݙے سامݨے آنا۔ کھڑ تاں سہی، کھڑ تاں سہی، توں جو پے مٹھائی نہ کھوائیں۔ نہ، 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 تے 50 روپے دی مٹھائی کھوائیں۔ یار، ڳالھ تاں سݨ۔ اوئے، یہ کون آ گیا ہے؟ یہ کون ہے؟ اڳے نے، تہاکوں پتہ ہے، اساں ݙاݙا پوتری بھڑ پئے ہیں۔ کیوں؟ مٹی دی پر۔ اچھا۔ اساں لڑ ڳئے ہاسے۔ اوکے۔ اوہ۔ بسم اللہ، بسم اللہ، اڄ تاں میݙا اسد بھرا آ ڳئے۔ اوہ۔ ہیں، وݙے چلاک بندے ہیوے بھائی جان، وݙے چلاک ہیوے۔ اویسی کوں کٹݨا ہاوے، اڄ ڳالھ چلو کلیئر تاں تھئی۔ اوئے نہیں اوئے یار، اویسی کوں تاں جیڑھا مسئلہ تھی ڳیا ہݨ۔ کس ٹائم آپ پہنچے ہو؟ میں ہݨے آیا۔ کوئی یار کوئی مسئلہ تاں نہیں بݨیا؟ نہیں، نہیں۔ نہ، نہ، مسئلہ بݨ ہی نہیں سکدا، کیونکہ ویلا منڈا تہاݙا بہت سرا چلاک ہے پیا، اڳلے دے گھر ونڄ کے چماٹاں مروا ݙتن، ایں توں وݙی ڳالھ کیڑھی ہے؟ خدا دا نام مانو، توں اے تاں بھڑکائیندا نا کام، ابو ݙٹھا وے، تساں آہدے وے نا، میں سمجھا سا، اے تہاݙا اے پتر جیڑھا کھڑا نا، کام کوں بھڑکاوݨ والا ایہو ہی وے پیا۔ یار، اے شیطانیاں لڑیندے۔ جی ہاں، اے ہݨ ݙیکھو نا، بلدی توں تے پٹرول سٹیندا پیا کہ تساں کوں کٹواوݨا، کٹ کیتا چلاک۔ ہݨ میں کرانا آ ڳئے سارے گھر۔ اسد، ہک ڳالھ ݙس، جیڑھی وار لڑائی کیتی ہے، کوڑ نہ ماریں، قبر اچ وڑݨے، ہر بندے اپݨی قبر اچ وڑݨے، ٹھیک ہے؟ صحیح صحیح ݙسیں، میں تیکوں اے ڳالھ آکھی کہ توں ڄل کے اسد دے گریبان اچ پو یا انہاں لڑ؟ جی بھائی، تساں میکوں ایں آکھا ہے کہ بھائی اتھاں ونڄ کے تیں کوئی لڑائی نہیں کرنی، توں چپ کرے بیٹھا رہوݨے۔ ہاں، ہاں، تیں ونڄ کے چپ کر کے بیٹھا رہوݨے، جیلے ݙیکھیں بھئی معاملہ بݨدا پیا، تیں اتھوں چماٹاں ونڄ کرنیاں۔ نہیں، اے ملک بھائی کونی آکھا میں۔ نہ، نہ، ہݨ میرے تے الزام نہ لا۔ میں کوئی ہک ݙسا، میں کوئی اے ݙساؤ نائیک جی، جݙݨ اے چھٹی کر ڳیا، اے بندہ واپسی چکر آیا کھڑے سارے۔ اے کو ابو فون کیتا ہے۔ میں سڄے بھلا اڳوں آ تے بھئی اے شکل آیا کھڑے۔ او اوندا اپݨا گھر ہے، لکھ دفعہ آوے، لیکن شرط اے پئی، شرط اے بھئی کم دی۔ شیطانیاں کریندے بھائی۔ جی ہاں۔ جیڑھا کم دی حد تک اے پیا، رولا نہیں مکا، اسد ولا تہاݙے گھر آ کے اے تک زیادتی ہے۔ بھائی جان، ڳالھ سݨ، اے ابو دا فیصلہ ہے، ابو نے آکھے کہ میرا پتر، ابو نے میکوں ہک مثال ݙتی ہے، ابو آکھے اے ݙس بھئی اگر تیݙا رضوان یا عمیر بھرا تیݙے نال کوئی لڑ پون یا کوئی غلطی کرن، کیا توں انہاں کوں گھروں کڈھ چھوڑیسیں؟ میں آکھیا ابو جان کوئی نہ، آکھیسی ول او وی تیݙا بھرا ہے پیا، لہذا اوکوں گھروں کڈھݨا اے مسئلے دا حل نہیں، اوکوں واپس سݙوا، میں مسئلے دا حل کروینا۔ میں آکھیا ٹھیک ہے ابو جان، ابو دا حکم سر رکھیں تے اتے۔ نہیں، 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 مسئلے دا مسئلہ اے نہیں، اے تک تاں مسئلہ ہی کونی، جے تک تساں مسئلے کوں بݨائی کھڑے ہو۔ مسئلہ جے تک اے، ایندا حق بݨدا، پہلے ونڄے اویس کنے معافی منگے، بعد تتھاں آوے ہا۔ یار، او میݙا کم ہے، تساں اڄے تاں آندا پئے، پہلے تہاکوں ایں کم دی پئے ڳئی، پتہ نہیں تہاݙے چ عقل ہے یا کائنا۔ اچھا، اے ݙسا جے یار، او معافی منگݨی ہے، او ابو آکھے معافی میں منگوا ݙیساں۔ تھئی ونڄے، حقیقت اساں تیرا اے ݙسا چا کوئی تیری تنخواہ شنخواہ بند تاں کائنی کیتی ڳئی؟ پہلے تھئی ڳئے یار، توں اپݨا۔ چھوڑ، نہ، نہ، توں ڳالھ سݨ۔ او ساݙا مسئلہ ہے۔ جݙاں ذہن دے وچ ڳالھ بݨا گھنو ویور، جݙاں کتی چوراں نال رل ونڄے، اوں ویلے بے شک پچھے چور نہیں لڳدا۔ کونی تھی بند تاں کیا کرے ہاں؟ یار رضوان، ول توں جݙاں ڳالھ سݨ۔ ایٹیٹیوڈ بیٹا، او اویس لشاری ہے۔ توں ٻاہر نکل، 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 نکل۔ توں نا بلدی دے اتے پٹرول سٹے نے، توں کدی گھر وسدا پیا ہوسی نا کہیں دا، توں طلاقاں کرواوݨ والا ہے۔ اے طلاقاں نہیں ہوندا، جیڑھا ایٹیٹیوڈ ہے نا، ٹھیک ہے، او میکوں وݙا بھاݨے، اڄ دل توں بھاݨے۔ تے باقی رہ ڳیا اسد بھائی تے میں ول کٹھے ہیں، کبھی شغل میلہ بݨیسوں۔ توں نکل ونڄ، توں شغل میلے والا، ایویں باقی ہݨ مزہ مطلب توں کوئی اویس کول اپڑ ونڄے تے وت کوئی چنگاریاں لاوے، بعد اتے پٹرول سٹے نہ سٹے ونڄ کے۔ شیطان ہے توں۔ کتنے وارے کو گھر لوکا کے بس۔ اساں گھر نہیں لکا کے راہندے، اللہ معاف کرے۔ باقی میں تیکوں منہ تے آہدا پیاں، توں تے ماما مادہ شیطان ہاوے تے تساں شیطان راہسو۔ نہ، نہ، توں شیطان دی نہ اڳلے جہان قدر ہے، نہ اس جہان قدر ہے۔ شیطان، ہاں، اساں شیطان ہیں پئے۔ مقصد ہے بھئی، ہک غریب دا ساتھ ݙتے سے، اساں شیطان ہیں پئے۔ ہک غریب دے گھر چماٹاں مارے، اساں شیطان ہیں پئے۔ جیڑھے تیݙے نال ودن، میں آہدا حاجی نمازی ہن پئے، میں آہدا۔ یار، ہݨ مسئلے مسائل ہی ہر جگہ تے تھی ویندن، برتن کٹھے پئے ہوون نا، بھائی جان، تیکوں اللہ تعالیٰ تیکوں دولت ݙتی نا، دولت دا مقصد اے نہیں جو توں کہیں دے گھر ونڄ کے کوئی چماٹا ماری آ۔ میں کہیں نہیں ماریا، او اس ٹائم بھڑ پئے، چھوٹے اختلاف تھی ڳئے تو ولا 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 زخم بھردا پیا ہووے نا، توں ونڄ کے نا کھرینڈ تے پٹ ڳیندا۔ ڳالھ اے پیا، جے اساں پاڑوں دا پرچہ، جے تساں پاڑو the fashion ہے۔ او بھائی، توں نکل ونڄ توں۔ اے نا، اے ولا دکھ دی تے بھا لیندا ای۔ نہیں، توں مینوں پہلے سائیں اے ݙس کہ ماشاءاللہ توں سیاݨا میاݨا بندہ ہے۔ توں اے جیہے بندے نال بحث کیوں کریندا؟ توں اے جیہے بندے نال بحث کریندا؟ ہاں، بس ڳالھ صحیح ہے، پاگل میں جیڑھا تیں نال بحث کریندا پیا، توں ونڄ نکل ونڄ۔ سدھو موسے والے ٹھیک آکھیا۔ سدھے موسے والے آکھیا ہی بھئی اپݨے گھر۔ ہاں، سدھو موسے والے آکھیا اپݨے گھر نکل ونڄو۔ چل نکل ونڄ۔ تیری مہربانی۔ چلو، چلو، سدھو موسے والے آکھیا اپݨے چلو، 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 چلو۔ پارٹنر! مرشد، آج کھانا جو ہے نا، ایک بندے کا زیادہ پکائیے گا۔ کیوں؟ وہ نا، اسد کیمرہ مین واپس آ گیا۔ واپس آ گیا؟ ہاں جی، وہ واپس آ گیا۔ وہ ابو نے اس کو فون کیا کہ آپ واپس آ جاؤ۔ تو آ گئے۔ تو آج روٹی اس کی جو ہے نا، روٹی پکاوݨ والی کوں ݙسیں چا، ہک بندے زیادہ پکیسی۔ ٹھیک ہے؟ اوکے۔ باقی چھوڑے ݙو کیمرے دے چیک کرو، اے مزید ٻئے ویور آئے کھڑن، اے تاں رضوان ہے۔ اے ویور ہن، اے ویور ہن، او وی سامݨے ویور کھڑن تھئے۔ تے رضوان ہوݨی انہاں کوں ملدے ودن، اور ایݙے ابو ہوݨی کوں ݙیکھو، ابو نا موبائل کن تے رکھی ٻیٹھے وے۔ اڄ میکوں لڳدا وے اڄ ابو دا کݙہیں نہ ونڄݨ دا نا پروگرام ہے۔ جیݙے وار ابو دا کݙہیں ونڄݨ دا پروگرام۔ میں اپݨے یار دوست نال وی کال کرن، تساں نیگیٹو سمجھدے وے۔ مرشد، میݙے ابو دی نا نیت تھوڑی جئی، میکوں لڳدا ہے ݙوجھی اماں جیڑھی ہے نا، اڄ وت اوندا جیڑھا نا ستارہ گردش اچ ہے، ابو میکوں لڳدا ہے اڄ وت جیڑھا نا جوش و خروش دے وچ، کیونکہ اڄ اے فون جیڑھا نا ہݨ دا نہیں، میں جیلے شہروں آیا نا گھر، اس ٹائم ہی ابو فون تے لڳا ٻیٹھا ہی، ہݨ ݙیکھاں بیٹھک دے وچ کوئی کائنی۔ ݙیکھو۔ اتنے دوست ہوندے نا، او ݙیکھو، او ݙیکھو، او ݙیکھو، او ݙیکھو، او کوئی آیا کھڑا ہے۔ ابو حالی فون تے لڳا ٻیٹھا ہے۔ ݙٹھا وے، ݙٹھا وے؟ حالی فون تے لڳے ٻیٹھن۔ مطلب کوئی دال کالا ہے صحیح پارٹنر، توں من تے بھاویں نہ من۔ میرے کوں نہیں لڳدا۔ او یار لڳدا کیا، توں کیا آہدیں جیلے اماں گھن کے ݙوجھی گھر آویسی، منیسیں توں؟ ابو ایسے ہے نہیں نا۔ ابو ایسے نہیں، مرد جیڑھے ہوندن، او ݙیکھݨ اچ شریف ہی لڳدن، جیلے ݙوجھی شادی کرن۔ ݙیکھ غلطی نال تاں کوئی شریف سمجھ۔ میں وی شریف، میرے کوں نہ سمجھ، ڳالھ سݨ، اساں جیڑھے شادی والے معاملے کوئی شریف کائنی ہوندے مرد، جتنے مرضی شریف ہون۔ اچھا، میں تہاݙے نظر رکھاں گا۔ رضوانی، توں میکوں ݙس، جیلے توں ابو دے دا بایا کھڑے ہو۔ اچھا، او تاں ملدا، بھئی چھوڑ، ابو دی ڳالھ نوٹس کیتی وی، اڄ ابو سویر دا فون تے لڳا ٻیٹھا کائنا؟ اے میرا پتر، اے ابو ساݙا جیڑھا ہے، جیڑھے چکراں اچ ودھا تھیا، اللہ خیر کرے، اڄ میں اماں کوں ݙسینا۔ اماں کوں نہ ݙس، اماں کوں میں پہلے ݙسی کھڑا، اماں میکوں آکھیا کوئی ایویڈنس ݙیو، ثبوت ݙیو۔ اے اماں کوں آکھ جیلے تیں ایویڈنس گھنݨے، اݙو ایویڈنس پکا تریجھی جائیداد والا چوتھا بندہ۔ ایہا ڳالھ ہے، بھابھی تیݙی منیندی نہیں، میں آکھیا میرا چن مرداں کوں توں شریف نہ ڳݨ، آکھسی ابو میݙا ایویں تاں ہے ہی نہ۔ میں آکھیا بھائی ابو شادی والے معاملے اساں پتر آہدے کھڑے ہیں، جیڑھے اساں اوندی اولاد آہدے کھڑے ہیں، بھئی ابا ساݙا شریف کائنی، توں بھابھی کیوں شریف ہے، مطلب اے نہیں کہ ابو توں نہ، نہ، بھابھی اے ڳالھ کیوں کیتی؟ ہولے بھائی، ہولے بھائی، ابو اے ڳالھ کیوں کیتی؟ مطلب میں 2 سال توں جج کیتا، ابو ایندے ہے نہیں نا۔ تیں 2 سال، اساں ساری زندگی اونہی دے اولاد ہیں پئے، اساں جج نہیں کر سڳے، توں سا کر کے۔ مرد جیڑھا نا شادی والے معاملے دے وچ اوکے، ہݨ تہاݙے تے وی نظر راہسی۔ ساݙے تے نظر رکھ، کیونکہ شادی والے معاملے ہم پھسل جاتے ہیں ادھر ادھر۔ تو پھسلی، میں تو لتاں نہیں بھنݨیاں۔ بھیا تیݙا شک ٹھیک ہے پیا، ابو ہݨی گݙی دی چابی میں کنے منگی، ہݨ ڳئے ودن واش روم، گݙی ٹھڈی تھیندی پئی وی۔ توں جلدی جلدی ونڄ کے وڑ۔ ہاں، سٹارٹ ٹھیک ہے، متاں ابو آ ونڄے، جلدی جلدی گݙی۔ ڳالھ سݨ، ڳالھ سݨ، میں گݙی چپ کر کے وڑدا پیاں، توں ابو آوݨ پوے تاں ابو ڳالھ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چپ، چپ، چپ۔ ابو آندا پیا، ابو آندا پیا، آندا پیا۔ اچھا، اچھا۔ ابو گݙی اچ ٻہہ ڳئے۔ چپ، چپ، چپ۔ اڄ وت، وت ابو گݙی اچ۔ میں تھوڑا کم آنا پیا۔ آ ونڄاں؟ نہیں، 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 میں کلے جو ویندے پئے تاں میں آ وینداں۔ نہیں، میں اتھاں ہی ونڄݨا، میں ونڄݨا۔ بس سبزی تے لئی آوے۔ چلو سبزی گھدی آساں۔ اڄ وت ابو گݙی چھکی ویندا ہے۔ پتہ کرینے ابو گݙی چھک کے کتھاں ویندا ہے۔ ہائے، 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 ہائے۔ توبہ، اسے کمرے تے آ ڳئے ویور، جیڑھے دے وچوں اوں ݙوہار ابو نے نا کپڑے رکھے ہن۔ چیک کرو، چیک کرو، چیک کرو، چیک کرو۔ ابو اسے کمرے دے چ اپڑ ڳئے وے، او سامݨے چیک کرو۔ میکوں لڳدا ہے ابو اتھوں نا اوہے کپڑے چاوݨ والا ہے، کیونکہ کافی ݙیہاڑاں توں نا ابو اپݨے یار کوں ملݨ ونڄ کونی سڳیا۔ اوندی ریزن کہ گݙی تاں ساݙے کول رہ ڳئی، تہاکوں پتہ ہے اساں تاں لاہور چلے ڳئے ہاسے۔ آ ڳیا، آ ڳیا ابو، آ ڳیا، آ ڳیا۔ سامݨے چیک کرو، سامݨے، سامݨے۔ ویور، میں کوشش کریساں ویڈیو صحیح بݨسی، نہیں تاں ابو تہاکوں پتہ ہے گݙی جیڑھا نا فل بھڄیندا ہے تے ول اس ٹائم کیمرہ ہل چول ویندا ہے، بس گزارا کرائے۔ میں کوشش کریساں تہاکوں صحیح ویڈیو ݙکھاوݨ دی۔ ابو تالا مریندا پیا اپݨے روم کوں، تالا مریندا پیا۔ اڄ پتہ لڳسی کہ ابو اے جیڑھے کپڑے نا کتھاں ݙیوݨ ویندا ہے، ساݙی اماں کون ہے، جیکوں ڈیلی ابو فون تے لڳا رہندا ہے، جیکوں ڈیلی ابو گفٹ بھیجیندا ہے۔ اڄ پتہ تاں لڳے کون ہے، کیونکہ اساں ابو دا موبائل جیلے منگدے ہیں نا، بھئی ابو موبائل ݙکھاؤ۔ توبہ، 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 توبہ۔ ساکوں آہدے، ابو آہدے گݙی سلو چلاؤ۔ آپ ابو گݙی بھڄائی ودے۔ توبہ، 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 توبہ۔ اساں اپݨا گاؤں کراس کر چکے ہیں۔ ایندا مطلب ہے ساݙی ݙوجھی اماں ساݙے گاؤں دی نہیں، اے ٻئی جگہ دی ہے۔ انہاں کوں نہ کھول ݙیندے، نہ کھولے ݙے چا، تاکہ ابو دی نظر نہ پوے پچھاں، کیونکہ اے چلی ویسن نہ چاہیدے جو آسانی نال ویڈیو بݨا سڳسوں۔ کھل جا سم سم، کھل جا، کھل جا، کھل جا۔ ہاں، یہ ٹھیک ہے۔ یہاں سے ویڈیو میں آسانی سے آپ کو دکھا سکتا ہوں آگے۔ سفر کریندا پیا، سفر۔ اے تیرا ابو کتھاں ویندا ہے؟ اے توبہ توبہ، ابو بڑی گݙی بھڄیندا ہے۔ ساکوں ابو آہدے بڑا گݙی بھڄائی نہ کرو، ابو آپ بڑی بھڄیندا ہے۔ ہݨ اے وی کھولو چا، تاکہ ابو پچھاں دید نہ پوے، ایندے اساں آسرے نال لک کے ݙیکھسوں۔ پچھاں، اوکے، اب ٹھیک ہے۔ اب اس کو پکڑ کے بندہ اٹھ بھی سکتا ہے اور یہاں سے جھک کے دیکھ بھی سکتا ہے۔ اوہ، گݙی روکی، گݙی روکی۔ آپ ہی نہیں کہے ہو، ہوں، کیا کر ڳیا؟ ہوں دا او سر وݙا گٹو ݙسن۔ کہیں؟ علی۔ جیڑھا ٻیٹھا ہے، او کیڑھا؟ جیڑھا تک او جو کھڑا کپے دا۔ ہاں، ہاں۔ آؤ سر۔ او مکایا میرے اٹھا کائے کو ویڈی تے میں کوئی ݙسے دے۔ آپ او میکوں آکھے گٹو ݙسݨے آنے تے میکوں ریٹ ݙسݨا تے میں بھوں چاوݨا ہا، میکوں نمبر ݙتا سی ہر شے۔ اوں میکوں آکھیا گٹو ݙسیساں اتنا وزن تھا۔ اچھا، علی۔ ہاں۔ علی، اے ݙوجھا رحمت۔ جیڑھا یار، اوی کل بھیجا میں۔ او جیڑھا ریپر چلائی بتا۔ او یار چھوڑ، میں اوی کل بھیجا۔ اے 1.5 کلو کپے دا کھڑا۔ اچھا، چلو جی، انہاں ویچی کھڑا تے پچھے انہاں بھیڑ نہیں سکدا، وی اج دے دے۔ ہݨ اے انہاں دا ہے۔ اے کلو دا کڈھدے پئے؟ اے کلو دا کڈھدے پئے۔ اچھا، پیا ݙیکھو اݙو پئی ہے۔ او تاں جیڑھا یار میݙے نال تاں پکی جو کیتی ہے۔ پکی او میں کوں ہوں ݙسے نے، میں ہوں آہدا پیا۔ سارا ویچ چھوڑے، چھیری چھیری۔ او کو ٹرک آئے کو ویندی۔ چلو، اے ݙیکھا، اے جو وی آ، میں ولیا نہ ہونے تے، آندے پئے، ولا انہاں کوں پیسے ݙے۔ کئی ہے، کئی ہے نہ تو تیرا مسات پیا۔ انہاں نال حال وال کر کے وت گݙی روانہ تھی چکی ہے۔ چیک کرو۔ ہیلو، آواز آندی پئی ہے؟ تے میں جو آندا پیا، کپڑے ݙیوݨ تے او جیڑھا نا، او کون آسی گھنݨ؟ چلو، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، چھوہر کوں بھیج ݙے، چھوہر کوں بھیج ݙے، میں مسی جو آوے نا، تے او چھوہر کوں بھیج ݙے۔ یار اتنی ݙیہاڑے میݙے کول گݙی کائنی ہئی۔ او چھوہر ڳئے ودے ہن اُݙے لاہور تے گݙی سا میݙے آلی آئی لاہور ڳئی۔ ہاں، او ہݨ اڄ ول آئی ہے گݙی، کل دی ول آئی ہے تے اڄ میکوں ٹائم ملے تے میں اڄ آندا پیاں۔ تیکوں پتہ تاں ہے بھئی ہݨ اللہ معافی ݙیوے، کپڑے کتھے ویندے پئے؟ میں گھر رکھی نہ کھڑا۔ تیݙے میݙے وچ کوئی فرق آلی ڳالھ تاں ہے کائنا۔ بھئی اتھاں پئن یا اتھاں پئن۔ ہاں، ہاں۔ بس او میں اڄ آندا پیاں۔ بھیج، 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 بھیج۔ اللہ حافظ۔ میرا شک ٹھیک۔ اڄ پتہ لڳ ویسی۔ ابو کیکوں کپڑے ݙیندے۔ جیکوں کپڑے ݙیسی نا، میں بندہ پچھاݨ گھنساں کہ بندہ کون ہے۔ حالے تاں گݙی سپیڈو سپیڈ ویندی پئی۔ حالے کوئی پتہ نہیں، ڳلیاں دے وچ پہنچ ڳئے، ڳلیاں دے وچ۔ شہر دیاں۔ ابو سامݨے آلی دکان توں سبزی گھنݨ ڳیا کھڑے۔ او چیک کرو، سبزی، سبزی، سبزی گھندا پئے۔ اساں چپ کر کے لک ویندے۔ بازار شہر ہے، ودے شہر۔ چپ، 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 چپ۔ ٹر پئی گݙی، ٹر پئی، ٹر پئی۔ ہیلو، میں آ ڳیا۔ ہاں، ہاں، جلدی بھیج، جلدی۔ ابو اتر ڳئے، گݙی اچ اتر ڳئے ابو، گݙی اچ ابو اتر ڳئے۔ او سامݨے چیک کرو، او سامݨے چھوٹا ٻال آیا کھڑا ہے، چھوٹا ٻال۔ او چھوٹے ٻال کوں کپڑے ݙے ݙتے ابو نے، چھوٹے ٻال کوں ابو نے کپڑے ݙے ݙتے، چھوٹے ٻال کپڑے ݙے ݙتے۔ کپڑے ݙے ݙتے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ میں اڳے ہک دفعہ کتنا خرید کیا تے واپس آئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں پیسے ݙے ݙتے ہن، پیسے ݙتے ہن چھوہر کوں۔ چھوہر کوں پیسے ݙتے، خرچہ ݙتا۔ واپس گݙی گھر آ چکی ہے۔ گݙی بند ہو ڳئی، گݙی بند۔ ابو اتر ڳئے گݙی دے وچوں، گݙی دے وچوں اتر ڳئے۔ اوئے بڑیا، ابو چلا ڳئے۔ چاچا تاں گھر لڳ ڳیا تے سݨاؤ۔ ابو اڄ پتہ کیا کیتا؟ ہاں۔ اڄ ابو جیڑھے کپڑے گھن، اوں وار کپڑے نہ گھن کے رکھا ہے۔ او، تریمتیاں والے؟ ہاں، تریمتیاں والے کپڑے گھن کے تے انہاں دے ڳیا ہے بازار دے وچ، شہر دے بازار چ، ڳلیاں دے وچ، اتنیاں ڳلیاں انج پھرن، کدی ہک ڳلی، او ڳلی، میں تاں ڳلیاں ہی بھل ڳیا۔ ٹھیک ہے۔ اچھا۔ اس توں بعد اتھوں ہک نکا جیہا ٻال ہے، میں ٻال کوں پچھاݨ ہی نہیں سڳیا۔ مطلب میں اوکوں ڄاݨدا کوئی نہیں، پہلی دفعہ میں ݙٹھے۔ نہیں، چوری شادی تے نہیں اس کیتی ہے، فیملی رکھی ہوئی ہے بس۔ بھائی جان، میرا تاں پریشانی کول جیڑھا دماغ ہی ہلدا ویندا ہے۔ اے نویں نویں ویلا منڈا ہک ہور آیا کھلو وے تے چاہندے نے، او دروازہ کھڑکاوے، آکھے میں بیٹا چاچے صادق دا۔ کوئی سمجھ نہیں آندی پئی بھائی جان، اساں اس نوں ابو جیڑھا نا، ابو اس نوں آن کے کپڑے ݙتے، اس نوں باقاعدہ خرچہ وی ݙتا ہے چھوٹے۔ چھوٹے ٻال کوں۔ ہاں جی، خرچہ وی ݙتا ہے۔ چھوہر کوں؟ ہاں، چھوٹے ٻال کوں۔ اس توں بعد او چلا ڳیا واپس، ابو ولا گݙی چھکی تے واپس آ ڳیا۔ سائیں، اے دال اچ کوئی کالا کالا ہی ہے۔ میکوں تاں پوری ہݨ دال کالی لڳدی پئی۔ سائیں، 10، 15 ݙیہاڑے ہو ڳئے، چاچا اڄ کل فون تے لڳا رہندے، جاں کلھا نکلے نا، میں ڄاݨ کے آکھنا، چاچا میں آواں؟ نہیں، تیری لوڑ ہی کائنی۔ ہاں، ایہو تاں مسئلہ ہے، ایہو تاں مسئلہ ہے مرشد۔ حالات وی ٻہوں زیادہ خراب لڳدے پن میکوں تاں۔ چپ، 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 ڄل کے نا بھابھی تہاݙی کوں حال ݙینے۔ پارٹنر، پارٹنر، ڳالھ سݨو، اے ڳالھ تاں سݨ۔ توں آہدی ہاویں میݙا ابو ایویں دا نہیں۔ ابو کپڑیاں دے سوٹ جیڑھا او پچھلی واری گھن آیا۔ ابو ونڄ کے اتھاں ݙتے ڳلی دے وچ ہک چھوٹے ٻال کوں۔ او آئے، چپ، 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 چپ۔ ہالے ابو آندا پئے، ابو آندا پئے، ابو آندا پئے، چپ۔ ویور، ویور۔ کھڑو، ابو ہالے گھر ودے تھیا، میں انشاءاللہ تہاکوں ولا حال ݙیساں۔ اے ولاگ دے اتھائیں اینڈ کریندے پئے، نہ ہووے ابو سارا حال وال سݨ گھنے تے ول ساری ساݙی بݨی بݨائی گیم جیڑھا نا او خراب تھی ونڄے۔ لیکن میکوں دال اچ کالا لڳدا پئے۔ انشاءاللہ جب تک میکوں کلیئر نہیں تھیندا او کوݨ ہئی ٻال، میں اوندی انشاءاللہ جاسوسی کریساں کہ او چھوٹا ٻال کوݨ ہئی پیا۔ اوں پوری جاسوسی کر کے اوں ٻال دی تہہ تک پہنچساں اور ݙیکھساں کہ کتھاں ابو ویندے، کیندے نال ڈیلی فون تے لڳا رہندے۔ اتھائیں کریندے اڄ دے ولاگ دا اینڈ۔ امید ہے سارا ولاگ اچھا لڳا ہوسی، اگر اچھا لڳا چینل کوں سبسکرائب کرو، میسج لانا، تب تک کے لیے اللہ حافظ اور دعا کرے اے سارا ساݙا شک جیڑھا نا او غلط ثابت تھیوے۔ اللہ نہ کرے اگر اے سارا کجھ ریئل تھی ڳیا تاں بھائی جان میکوں لڳدا میݙا ابو ٻئی شادی کیتی کھڑا وے۔ سچی ڳالھ ہے، میکوں ٹینشن پئے ڳئی ہے بھئی او ٻال کوݨ ہئی، کپڑے کیوں گھن ڳئے، او ٻال کوں خرچہ کیوں ݙتا ڳئے؟ توں شاکر آپ سیاݨا ہے، ساݙا چہرہ پڑھ، حالات نہ پچھ۔